السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ مڑاداریں بلوچ راج ءِ سولیں بچ ءُ شہنازیں مات ءُ گہار ءُ چک ءُ اولاد۔ سورۃ الاسراء قرآن کریم ءِ ترتیب ءِ مطابق ءَ 15می جز ءِ اولی سورت، 15می جز ءِ اولی آیت، چہ ہمدا 15می جز شروع بیت۔ اسراء گشنت شپ ءِ سفر ءَ را، ہما سفر کہ شپا کنگ۔ اللہ رب العزت وتی کبریائی ءِ پجاری کنائینگا ایں، پہ ہمے شکل ءَ کہ اللہ رب العزت ءَ شپ ءِ یک بہرے ءَ، تیوگیں شپا ہم نہ، شپ ءِ یک بہرے ءَ وتی آخری رسول سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را چہ مکہ مکرمہ ءَ پہ بیت المقدس ءَ ءُ پدا پہ آسمان ءَ سفر کنائینت۔ ءُ آ سفر جسم ءُ جان ءُ روح ءُ عقل ءُ ہوش ءُ آگاہی ءُ سلامتی ءِ تہا۔ چیا کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را وحی الہی باز گشتاں واب ءِ تہا ہم نازل کنگ بوت، نیم وابی ءِ تہا نازل کنگ بوت۔ بلے اے نہ، اللہ ءِ قدرتانی یک ندارہ ءُ نشانی پہ ہنچیں جاہل ءُ نمنوکیں قومے ءَ ءُ ہنچیں وقت ءُ فرصتے ءَ کہ آ وقت ءُ فرصت ءِ تہا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ منوک پہ لنکک حساب باں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ منوک ءُ ہمراہداری کنوک مکہ مکرمہ ءِ تہا بے وستریں انسان۔ ہمے موقع ءُ فرصت ءِ تہا اللہ رب العزت وتی رسول ءَ اے سفر ءَ کاریت ءُ آئی اے سفر ءِ کلیں بندوبست ءُ انتظام ءَ کنت ءُ اے سفر ءَ کنائینی۔ ءُ پدا اے سفر ءِ حالاں ہم باید بدنت وتی قوم ءَ را۔ ہما قوم کہ آئی عام خبر ءَ نہ منی، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم آرا باید بگوشی کہ منا اللہ رب العزت ءَ شپوئی شپ، شپے یک کسانیں اندازوکیں مقدارے ءَ چہ ادا پہ بیت المقدس ءُ پدا پہ آسمان ءَ سفر کنائینت۔ اے قوم چون قبول کن؟ کنت یا نہ کنت، برای چی؟ اللہ ءِ حکم ءِ تابع انت اللہ ءِ رسول۔ ءُ قوم ءِ قبول کنگ ءُ نہ کنگ ءِ سعادت ءُ تباہی ءِ نتیجہ ءُ آسر پہ قوم ءِ وتی جند ءَ۔ سبحان الذي أسرى بعبده۔ بے عیب ءُ پاک انت ہما ذات کہ وتی بندہ ءَ شپ ءَ سفر کنائینت، آ ہم لیلاً، شپ ءِ یک بہر ءُ حصہ ءَ، چہ مسجد حرام کہ مکہ مکرمہ انت، الی المسجد الاقصی۔ ہمے شپوئی شپ، ہمے دمان ءِ تہا پہ مسجد اقصی ءَ۔ فرمان کہ اے کار اللہ رب العزت من چیا کو؟ لنریہ من آیاتنا۔ مسجد اقصی ءِ اولی وتی جندے تعارف، الذی بارکنا حولہ، ہما مسجد اقصی، ہما بیت المقدس کہ آئی کش گور ایوکیں برکت، ظاہری آبادی، وژنودی، خوشحالی و باطنی اللہ فرشتیانی و اللہ رسول و پیغمبر و نبیانی وابجاہ، فرشتیانی ایر کپگ ءِ جاگہ، ہدایت ءِ بنیاد و مرکز، چہ ہما روچی تا قیام قیامت۔ ما اے کار اللہ فرمان کہ پمے خاطرا کرت، لنریہ من آیاتنا، تو من اللہ پیش بداراں وتی رسول ءَ را وتی قدرت و توان و طاقت نشانی کہ من اللہ ترا وقتی کہ اے کار و ذمہ داری داتگ انت و اے چیزانی بابتا ترا پرمایگا ہوں، تو بزانے کہ منا طاقت ہست، اے کار منی کار ہم، بغیر من اے کاراں دیگہ کس کرت ہم نہ۔ انہ هو السمیع البصیر، بے شک کہ اللہ رب العزت ذات تئی رسول ہر گپی دانکی گفتاری گوش داری، اشکنت، پورے اشکنت، تئی ہم و تئی جواب دیوکے گا۔ تو کہ ہر کجا روے گوشے کہ قولوا لا الہ الا اللہ، او منی قوم لا الہ الا اللہ بگوشے، و آ تئی اے خبرا نزورن، انہ هو السمیع، اللہ ذات تئی خبرا ہم اشکنت و آیانی خبرا ہم اشکنت، ترا ہم تئی عمل بابتا یک روچے یک حسابے رسی، آیان ہم آیانی کرتگیں عمل یک نتیجہ و انجامے رسی۔ البصیر، و اللہ ذات سر پورہ یک گندوک، تمامیں جانبا گندوک۔ ما و شما ایوکا وتی دیما گندیں، پشتا، راستا، چپا، ایشی ما نہ گندیں۔ و حتی کہ ما و شما گندیں، وت ہمارا کہ گندیں، آئی ایوکا ہما حصہ کہ مئے چمانی دیما۔ اللہ بصیر ہیں، چپ و چاگرد، برز، جہل، آئی تمام حالات اللہ دیما۔ تو اللہ رب العزت وتی رسول ءِ گپ و فرمانانی اشکنوک و گوشداروکیں و بندیانی و گندوکیں سرپورہ و سرجما وتی رسول ءِ گپ و گفتارانا و آئی منوک و منکرینانی گفتارانا۔ و اللہ فرمانے کہ اصل مقصد لنریہ من آیات۔ من اللہ وتی رسول ءَ را وتی نشانیاں پیش دارگ لوٹاں و یقیناً اگر اندازہ بجنے، وقتی کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ معراج ءَ کہ واپس بوت، آئی دلیل و حجت و حکمت و بصیرت انگت گیشتر و محکم تر بوت۔ چہ کہ اللہ رب العزت قدرتانی ہما چیز سرا کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم را پکا و محکمی ایمان ات، ہما چیز پہ چم دیست۔ آئی دیما ظاہر بوت۔ چہ اے نتیجہ ءَ آئی مضبوط و محکمیں ایمان ءَ را گیشتر مضبوطی و محکمی رسیت۔ مرچی دیوان تا ہمے اندازہ، اللہ رب العزت کوتاہی اندر گوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔